سلام سلام فتواتن كبرانن أمن العالم تركو نيشانا اللي بيتساب كمي تخونو كل سلام أجزامير مسكن بوجني سلامي نسخاتكم ون ببزلهم وو سلامكم بزحترف كل اللي بعدكم ولا تسفايا انكو عدما نافشانا اللي بسلام مزاقهم نيلو معنتي فيديو نازخون كعني دق عبيت وي معري بايزوي ورك اسك عزق أنا سرس معتك سرح الكمية ورك لهم معنتو ونك أنيسو نيهو بتعميك أنيسو كعسر تربعة كارات جميرو اسكاب عسر أربعة كارات زلو كن رأيو نزبل كنقركم إياه اسكاب فيديو تسامة نختك تاتلو بآخرة عدم نشانا لي حدش تسخونكم سابسكرايب نبارا تسخونكم كعا لايك شر بمقار نختبرتها تعني بتحتنا يلاو لايك شر نتقور لي كاب لبنا مسكن كيا لو معنتي قنبات عسر تربعة ويكعا مي عسران حدن أي زخون زلو سنايت أنحيت ترقص الدخيل بس الجواب بعين ريو سدي عجوب شمال مع دخيل على فرس نعاخ خذل سماي تفرس كي يقول أكيد ورنا تحاي لالك حزمو نعنا مساي كبرات حواتي تملسنا تراخيبنا لنا بمجمرة نريو بعال 14 كاراتي خون بعال 14 كارات بناي إثيوبيا بهيراو بانكي زوز واقع نحنت جرام ورقي بلو معن تعلت قنبات 14 نحنت جرام ورقي بناي أمريكا دولار بسامانين 4 ندوي 10 سنتيم دولار كشيت كيلو بناي إثيوبيا جنزكعة بعشرة 3 شحن 416 أرشنيو كشيت وعيد زلنا لكم انجدي كورات حواتي ورق أنيسو خازو لكم لعلي سومن عوزير له تمالنا لو ما عن تزلو أمانجو قنبت 10 سنة قنبت 10 تزلو كنت أزركلو تمالي بسامانين حمشتن وعيلو لو ما عن تخعب بسامانين 4 وعيل النهو كدم سومن اسكاب $9 نيرو نحن جرام مالتي لو ما عن تجن سامانين 4 وعيل النهو تايدا بتعمق الناش النهو مالتيو قتيلنا نريو بعال 15 كارات يتخون 15 كارات بناي إثيوبيا بهراو بانكي زوز أواقا نيحان تقرام ورقي بناي أمريكا دولار ب9.16 سنتيم دولار كشيت كيلو بناي إثيوبيا جنزب كعا ب14 شحن 485 كشيت وعيلا له مالتيو قتيلنا نريو بعال 16 كارات يتخون 16 كارات بناي إثيوبيا بهراو بانكي زوز أواقا نحنت جرام ورقي بناي أمريكا دولار نحنت جرام ب9.15 سنتيم دولار كشيت كيلو بناي إثيوبيا جنزب كعا ب15 شحن 340 كشيت وعيل زلو كبرات حواتي بعد 16 كارات بناي إثيوبيا درجة ناي ورق نصهنا تاي زأكل برسنت كاميتس انتاي زأكل ورق نصهنا لو انتلكمني كاميتي كابسوسان شو يقرتا كابسوسان نتبي سالسان شو منتن نايت ورق نصهنا لو اتي 4% دمو زتفرالي عينت معدنات حاويسكا زسرح عينت ورق ايو ازي مالت قنجو تنكرا ورق ايو مالت يو قتيلنا نريو بعال 17 كارات يكون 17 كارات بناي إثيوبيا بهراو بانكي زوز أواقا نحنت جرام ورقي بلو ما عن تعلت بناي أمريكا دولار ب216 سنتيم دولار كشيت كلو بناي إثيوبيا جنزب كعا ب16 شحن 315 كشيت أو وعيل زلو بهراو بانكي قتيلنا نريو بطعمي تفتاوي بطعمي زبهاك بفلاي دما اب إثيوبيا بز حساب زغزو بزحي نسنسلت نناي كساد هابل إلون نناي بروميس نزاسرو قلبيت نزاسرو حصيات مالتيو بعد 18 كاراتيو مبزحت سب زقارصو مكنياتم بعد 18 كارات نبز عينت كلر زغيريو ناب زعدا ترليخم ناب روز نجر ترليخم ناب ليتك مع عينت حبر قير كان سرحيو يلون بطعمي طنكرا لسلاسا تفتا ورقيو مالتيو نيزي واغا دما حزنا ابنت كاب 15 እስከ 17 ካራት ዘሎ በዝሒ ሰብ ኣይጠልዎምን ግን ጽቡቃት እዮም
بذي حساب زالو 14 18 21 كاب سلستين بتعم زدلها دما 18 كارات يا مالتيو بتعم سلستلب دما ناتا واغا نشتن لعل زلت تخول ولا كافتي حزيك 18 كارات كو 19 كارات يبلص كافت ورق مالتيو ግን بذي 18 كارات سلسገዝ واغا دما باتسا وسخ يبللا مالتيو بخمزي زلكع 18 كارات بناي ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዘውፅኦ ናይ 1 ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ብ108.16 ሳንቲም ዶላር ክሸጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ17,214 እዩ ክሸጦ ውዒሉ ዘሎ ብሔራዊ ባንኪ ቀፂልና ንሪኦ በዓል 19 ካራት ይኸውን 19 ካራት ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ብ114.15 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ18,228 እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ማለት እዩ ክብራት ኣሕዋተይ ቀፂልና ንሪኦ በዓል 20 ካራት ይኸውን በዓል 20 ካራት ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ብ120.00 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ19,180 እዩ ክሸጦ ውዒሉ ዘሎ ማለት እዩ እስካብ ሕዚ ክሪኦ ፀንሕና ንዝተፈላለዩ ዓይነት መጋየፂ ዝኾኑ ዓይነት ካራት ኢና ክንርኢ ፀንሕና ሕዚ ከዓኒ ንኢንቨስትመንት ንመጋየፂ ክኸውን ይኽእል ሰብ ገንዘብ ዝረኸበ ግን ድማ በዚ ሕሳብ ዝጥቀሞ ንኢንቨስትመንት ዝጠቅም እዩ ማለት እዩ በዓል 23 ካራት ይኸውን 23 ካራት ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ብ138.26 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ22,028 ቅርሽን ክሸጦ ውዒሉ ኣሎ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ጉንበት 14 ቀፂልና ንሪኦ ኣብ መወዳእታ በዓል 1 ውቂት ወይ ከዓ በዓል 24 ካራት ይኸውን በዓል 24 ካራት ማለት 99.9% ናይቲ ወርቂ ንጽህና እዩ ዝኸውን ዘሎ ናይዚ ዋጋ ድማ ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ጉንበት 14 ብ144.20 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓኒ ብ23,016 ቅርሽን እዩ ክሸጦ ውዒሉ ዘሎ እዚ ብናይ ብሔራዊ ባንክ ኮይኑ ናብ ምንም ዓይነት ዲዛይን ዘይተቀየረ ናይታ ወርቂ ጥረ ገንዘብ ብቻ እዩ ማለት እዩ ናይ ሎማዓንቲ ጉንበት 14 ከምዚ ይመስል ነይሩ ብጣዕሚ ቀኒሱ እንዮ ምናልባት ሎማዓንቲ ዓርብ እዩ ቀዳም እውን ክሰርሑ እዮም ሰንበት ክሰርሑ ይኽእሉ ካውሶኒ ድማ ክውስኽ ድዩ ክቐንስ ንዝል ስለዘይፍለጥ ያው ተቐነሰ ሰየ ግን ድማ ንምንታይ ከይውስኽ ወርቂ ሕዝቢ ብጣዕሚ ቀኒሱ ዝንዮ እዚ ወርቂ ናይ ምግዛእ ሓሳብ ወይ ከዓ ዓላማ ንዘለኩም ከም ልጠቅኩም ዘይግባእ ዕድል እዩ ማለት እዩ እና እስካዕ ዝቐነሰ ድረስ መዓልቲ ክቐርበ እያ ያው ክውስኽ ድዩ ኣይውስኽን ካውሶኒ ሓድሽ ዕዳጋ ስለዝመፅእ ደሞ ሓቢርና ንሪኦ ንኸውን እስካዕ ቪድዮ ፍጻመ ንስተኸታተልኩምኒ ካብ ልቢ እናመስገንኩ ላይክ ሸር ሰብስክራይብ ጋር ድማ ኣይትረስዑ ሓሳብ ርእይቶኹም እውን ኣብ ኮሜንት ጻሓፍለይ ብዛዕባ ወርቂ ደስ ዝለኩም ዓይነት ሕቶ ክትሓትኑ ትኽእሉ ኢኹም ዘይተነፀረልኩም ነገር ተልዩ እውን ኣብ ኮሜንት ጻሓፍለይ ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ ብጣዕሚ እየ ዝፈትወኩምን ዝኸብረኩምን ሰሰናዩ ባይ ባይ أنا والحيلو أتقنتنا يكبس عنينو